ڊبڙنگ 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 ڊبڙنگ. اڙي قاسو خير ته آهي ڇا ٿو ڏسين؟ ڏسان ٿو اڇي ڏاڙهي اٽو خراب. اڙي هي تون ڇا ٿو بڪين چريو آهين ڇا؟ اڙي شرم ڪر الله سالن کان پوء هڪڙي ئي لال ڪنوار ڏني هئي ان کي به تون اغوا ڪري کڻي ويو هئين. اڙي نڀاڳا شرم تون ڪر مان کي اڇي ڏاڙهي ۾ ڇو ٿو خوار ڪرين مان تنهنجي ڪنوار کي ڇو اغوا ڪندس. چاچا هٿ ٿو ٻڌائين چوين ته پيري به پوائين مون کي منهنجي لال ڪنوار موٽائي ڏي. بابا الله ڏسي ٿو مان شريف ۽ عزتدار ماڻهو تنهنجي ڪنوار کي ڇا اغوا ڪندم. تون ڪوڙو آهين، ڪوڙ ٿو ڳالهائين، تون ئي منهنجي لال ڪنوار کي اغوا ڪيو آهي، مون کي منهنجي ڪنوار موٽائي ڏي، نه ته. نه ته اڙي تون ڇا ڪندين؟ توکي هتان وڃڻ ڪو ڏيندوسانء. منهنجي لال ڪنوار مون کي ڇڏ مان کي، ڇڏ مان کي، منهنجي لال ڪنوار مان نه ڇڏندومانء، ها مان نه ڇڏندومانء، منهنجي لال ڪنوار مون کي ڏي، ڇڏ ڇڏ، مون کي لال ڪنوار ٻڌاء. تون ڇڏ منهنجي ڄنگهه کي، مان توکي ٻڌايان ٿو، ڇڏ منهنجي ڄنگهه کي. جلدي ڪر مون کي ٻڌاء ڪٿي آهي منهنجي لال ڪنوار؟ تنهنجي ڪنوار پوليس وٽ آهي. مان پوليس کي به ڪونه ڇڏيندس. مون کي ٻڌاء ڪٿي آهي پوليس؟ ان چوڪيء تي ڪاري ورديء ۾ پوليس وارا بيٺا هوندئي. انهن وٽ تنهنجي ڪنوار آهي. منهنجي لال ڪنوار! تون فڪر نه ڪر، تنهنجي بچائڻ لاء مان اچان ئي ٿو.